نظمی اشیے عنوان منی ایالاں تو اتکگے منی ایالاں تو اتکگے تیابی لمبا مانو تو اور نستگیں روچ نوکی سر کشگائیں سمین سار سارتا شکگائیں مرگ درچ گلاں مردمان میں چار نیمگاں گاڑیاں بوجیاں رو آئیں اشلا جکا بستیں ایا پدہیں یکیارا کچکی مارائیں دگریا جنکی دست گپتا دگا یکی دگری رندہ زوت زوتا گاما کشانے ہمیں امیتا بلکیں بٹہیتگوں لاتے تیاب لمبا دل پہ بالا دوپتا لاتے شکندے میں لاتے نے یوکا ذات چیرن وہ لاتے بس مردمی زانت کے مردمی پیدا کیں جنکی بچکی پیر زالی پیر مردی سرکاری سیاڑی کس نزان منی ایالاں تو اتکگے تیابی لمبا منو تو اور نشتگیں ترا ہم تنکیں گد پریں مود و کوش گوازیں تو کسان کسانی سنگکا چنے واپا چگل کنے بلے دمانا کول گارباں چولانی ترمپ میں سرا چو اترا درنس گراں وشبوئی ردی کس میں سودا نہیں ارکس گومتیں مانچیں زگریں ابرمی ندارگانی عاشقیاں ارکس وتی وڑا بھی مرچی یا منچشیں منی دل تبیں منشتگیں بے گما میرو دوستی بے بہائیں موسما منی ایالاں تو اتکگے تیابی لمبا منو تو اور نشتگیں گپو قصہیں کند و بچکندیں راز و نیازیں دنیا و جہان وشیاں منی دلیں بلوچستان آزادی ابرا بکنا بلے بلوچستان وتی جاگا تو تنی وتا بلوچی ابر نزانے چیا کہ تو عربی من بلوچیا بلوچستانی منی ایالاں تو اتکگے تیابی لمبا منو تو اور نشتگیں